زي راديو جمس أمريكا يو بعشران كلتين عشران حامشتين بسلاسان حدن متر باند حتصير معبل بساتلايت في عشران أربعتن بإنترنت الفيسبوك كل شعب شتكار واشنطن دي سي بغادة تازم محلال في مدو وانقوات كرينيا حزي جميرو كما يغني خمزي خبركم سمعتي لهم معتي عسران شعاتن حملة كل تشحن عسرت حادا عامة مرت ويحمشتن حاسة كل تشحن عسرت شعاتن يوزة أنا قريبكم قورة مدنية زينا بمقدام بيت فردي فدرالي إثيوبيا منقستي بقعزينا خاسيس يوم اللخون زبالهم كولونيل بينيام تول زهابو وصان بزملكت نتابعهم عزرالبنا سرحنا يسابسابكنا أربالكمينا سبورتاوي سابسابن مدى بحرشان وان تقرب اللون كل مسانا صنحو فلما قن زينا حداد الله من أفريقيا ده حندمسهم زرزر زينا انهم ኣብ ኢትዮጵያ ክልል ደቡብ ዝተሰቕሉ ዘይሕጋዊ ኣርማታት ምልክታትን ባንዴራታትን ወሪዶም ኣብ ውሽጢ ክልተ መዓልታት ብናይቲ ክልል ሕጋዊ ባንዴራን ኣርማታትን ክትክኡ ናይቲ ክልል ጊዜያዊ ወተሃደራዊ እዝ ትእዛዝ ኣመሓላሊፉ ዮናታን ዘብዲዎስ ነዚ ተወልደ ዘቕርቦ ጸብጻብ ልእኽልና ኣሎ እቲ ወተሃደራዊ እዚ ተማሪ ምሸት ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ዋና ከተማ ክልል ደቡብ ኣዋሳ ኣብ ወረዳታት ዞባ ሲዳማን ከምኡውን ኣብ ገለገለ ከባቢታት እቲ ክልልን ዝንቀሳቐሱ ሕጋዊ ዘይኮኑን ናይ መን ምዃኖም ብዕሊ ዘይፍለጡን ኣርማታትን ምልክታትን ባንዴራታትን ኣብ ውሽጢ ክልተ መዓልታት ክወርዱ ኣዚዙ ኣሎ ብሕጋዊ ባንዴራታትን ኣርማታትን ክትክኡ እውን ኣዚዙ እቲ ጊዜያዊ ወተሃደራዊ እዚ ኣብቲ ክልል ብዝተፈጥረ ህውከትን ጸገማት ጸጥታን ሕጋዊ ኣርማታት መንግስቲ እቲ ክልል ክሰባበሩን ክወርዱን ተገይሩ እዩ ድሕሪ ምባል ስርዓት ኣልቦነት ንኽፍጠርን ሰላምን ጸጥታን ኣብ ሓደጋ ዘውድቑ ኩነታት ንኽፍጠሩ ምኽንያት ከም ዝኾኑን ናይ ዜጋታት ሰላምን ድሕነትን ከምኡውን ሕገ መንግስታዊ ስርዓት ምኽባር ግን ናይ መንግስቲ ቀዳማይ ተግባር ብምዃኑ ካብ ሎሚ ሰኒ ሓምለ 29/2011 ክሳብ ጽባሕ 30 ሕጋዊ ኣርማ ክልል ኣብ ኩሉ ዝምልከቶ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ክስቀል ዘይሕጋዊ ኣርማን ምልክትን ሒዝካ ምርካብ ግን ብጽኑዕ ዝተኸልከለ ምዃኑ ኣሰሚዑሎም እዞም ትእዛዛት በቲ ተዋሂቡ ዘሎ ናይ ግዜ ደረት ዘይትግበሩ እንተኾይኖም ግን ኣብ ልዕሊቶም ተፈጻሚ ዘይገበሩ ናይ መንግስቲ ኾነ ናይ ውልቂ ትካላት ሕጋዊ ስጉምቲ ዝወስድ ምዃኑ ወታደራዊ እዚ ደቡባዊ ክልል ኢትዮጵያ ኣተሓሳሲቡሎ ካብ ዝኽልል ከይወፃና ዞባና ጸገም ዝተፈጥሮም ከባቢታት ተለኪሙ ተዓጽዩ ኣመሓዳሪኡ ተኣጊዱ እዚ ከዓ ሕቶ ፈጢርልና ኣሎ ክብሉ ዓበይቲ ዓዲ ዞባ ሃዲያ ተዛሪቦም እቶም ዓበይቲ ዓዲ እዝን ገዛኢ ፓርቲ ክልል ህዝብታት ደቡብ ኣብ ዝሓለፈ ሰሙን ዘሕለፈ ውሳነን ዝተወስደ ስጉምትን ነቲ ብተኸባቢ ዘሎ ሁሉ ኩነታት ኣየንፀባርቕን ኢሎም ኣለዉ እቶም ዓበይቲ ዓዲ ዞባ ሃዲያ ጥርዓኖም ንምቕራብ ኣዲስ ኣበባ ከይዶም ኣለዉ ገዛኢ ፓርቲ ክልል ደቡብ ኮሚቴ ፈጻሚ ስርሑ لمقنع زحلف وسانة بفلاي زوبا سيدامان كتما هواسان كمون أمرار حتات زوبا هديان زتوكوريو حلف بيت صحفت جزاء بارت التخلل آتو موقس بالشا لمقنع مسفيو يبزكايدو عالم تأيق سأقرم كساب زفتر سقومتي كيتوز دم صباي عيد اللي إيلوم نيرم يمكبل اسكندر فريو كابد سابا حبيرو لهم ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ከተማ ባህር ዳር ቤት ፍርዲ ወረዳ ጉዳይ በዓል ብርጋዴር ጀነራል ተፈራማ ሞሎም ከም ዝረኣየ ተገሊጹ መርማር ፖሊስ ኣብቲ እዋን ተወሳኺ መርትዖታት ንምትእኽኻብ ናይ 14 መዓልታት ግዜ ክወሃቦ ሓቲቱ እቲ ቤት ፍርዲ ግን ከይተቐበሎ ውዱቕ ገይርዎ ኣሎ እቲ ቤት ፍርዲ ኣብ ናይ ሎሚ ውዕልኡ ከም ቁጻጽራ ኢትዮጵያ ክሳብ 13 ነሓሴ 2011 ዓመተ ምህረት ናይ ክስ መዝገብ ክኽፈት እውን ኣዚዙ ኣሎ ክትብል ኣስቴር ምስጋናው ካብ ባህር ዳር ሓቢራላ ኣብ ኢትዮጵያ ብዝተፈላለዩ ክልላት ዝተመዛበሉ ዜጋታት ናብ ቦታኦም መሊስካ ናይ ምጥያስ ስራሕ ይካየድ ምህላው ኮሚሽን ሃገራዊ ምክልኻል ሓደጋን ስግኣትን ኣፍሊጡ ዛጊድ 2.1 ሚልዮን ዝኾኑ ናብ ቦታኦም ክመልሶም ከም ዝኽኣል ብምጥቃስ ካልእ ምፍንቓል ወይ ከዓ ምዝባል ከየጋጥም ልዕልና ሕጊ ክኽበር ፀዊዕሎ ሙኽታር ጀማል ነዝላኸ ጸብጻብ ነዚ እውን ተወልደ ወልደ ገብርኤል ካቕርቦ እዩ ኣብ ኢትዮጵያ ብዝሓለፈ 2 ዓመታት ብዝነበረ ግጭት ካብ መንጎ ዝተፈናቐሉ 2.3 ሚልዮን ልዕሊ 2 ሚልዮን ናብ ቦታኦም ከም ዝተመለሱ ኮሚሽነር ሃገራዊ ምክልኻልን ሓደጋን ድልውነትን ኢትዮጵያ ኣፍሊጡሎ ኮሚሽነር ምትኩ ካሳ ትካሉ 700 ሚልዮን ዶላር ባጀት ሒዙ ይንቀሳቐስ ከም ዘሎን ቁጥሪ ተፈናቀልቲ ዝተፈላለዩ ኣሃዝ ዝወሃቦ እኳ እንተኾነ መንግስቲ ካብ ዘለዎ 2.3 ሚልዮን ኣሃዝ
እቶም 2.1 ሚሊዮን ምስ ሚኒስትሪ ሰላም በመተባበር ናብ ቦታኦም እምላሶም ይገልጽ። እዛ ስትራቴጂክ ፕላን ላይ እንደምታውቁት በሶስት ምዕራፍ ነው የከፈልነው። አንደኛው استراتيجياዊ መደባትና ኣብ ሰለስተ ምዕራፍ ዝተኸፍለ እዩ። ቀዳማይ ብዘይ ዝኾነ ጻዕሪ ብቐሊሉ ክንመልሶም ዝኽኣልናዮም 800,000 ዝጽጉዑ እዮም። ኣብ ካልኣይ ምዕራፍ ድማ ምስ ዝተፈናቐልሎም ክልላት ተወሳኺ ስራሕ ብምስራሕ ክምለሱ ይኽእሉ እዮም ዝበልናዮም እዮም። ካብዚኦም ኣብ ክልላት ሶማሌ፣ ኦሮሚያ፣ ኣብ ኣምሓራ ዘይተመልሰለው ኣብ ትግራይ ድማ 100,000 ዝኾኑ ተፈናቐልቲ ብምልኦም ኣይተመልሱን። ኣብ ሳልሳይ ምዕራፍ ብዛዕባ ዝምለሱ ተፈናቀልቲ ብዝምልከት ብፍላይ ዳግም ምፍንቃል ከየጋጥም ላዕለዋይነት ሕጊ ናይ ምኽባር ስራሕ ከም ዝስራሕ ኮሚሽነር ምትኩ ካሳ ወሲኹ የፍልጥ። ብዛዕባ ሕፅረት መግቢ ተፈናቀልቲ ንዝቀረበ መረረት እውን ከም ዝኽብል መሊሱ። እንግዲህ እነዚህ ሰው ወገኖቻችን ሲመለሱ ምንድን ነው የሚደረገው ለሚለው አንዱ የራሳቸውን ምርትና የራሳቸውን ገቢ እስከሚያገኙ ድረስ እዞም ዜጋታትና ቦታኦም ክምለሱ ከለዉ ናይ ባዕሎም ምህርትን ኣታውን ክሳብ ዝረኽቡ ክሳብ 8 ወርሒ ዝኸውን ይሕገዙ እዮም። ጎንን ጎኒ ድማ ዳግም ናይ ምጥያሽ ስራሕ ይስርሑ እዮም። ነዚ ድማ ክሳብ 700 ሚሊዮን ዶላር ዘውፅእ ፕሮግራም ሒዝና ኢና ንንቀሳቐስ ዘለና። ካብ ቀረባት መግቢ በተወሳኺ ናይ ጥዕናን መዕቆብን ደጋፋት ተፈናቀልቲ ከም ዝግበር እውን ኮሚሽነር ሃገራዊ ምክልኻልን ድልውነትን ኢትዮጵያ ኣፍሊጡሎ። ኣብ ኢትዮጵያ ካብ ሞያሌ ክሳብ ምብራቕ ሸዋ ልዕሊ 1400 ኪሎ ሜትር ሓባራዊ ወሰን ዘለዎን ክልላት ኦሮሚያን ሶማሌን ኣመራርሓታተንን ነበርተንን ካልኣይ ዙር መድረኽ ህዝቢ ምስ ህዝቢ ትማሊ ኣብ ጅጅጋ ኣካይዶም። ናይ ኦሮሚያ ምክትል ርእሰ ምምሕዳር ኣቶ ሽመልሽ ኣብዲሳን ናይ ክልል ሶማሌ ምክትል ርእሰ ምምሕዳር ኣቶ ሙስጠፌ ብወገኖም ዝምድናን ምትእስሳርን ክልቲኣቶም ህዝብታት ብምግላጽ ጎንፅታቶም ከም ባህልቶም ህዝብታት ብልዝብ ምፍታሕ ከም ዝረብሕ ገሊጾም ክሳብ ሎሚ ተመዛቢሎም ኣብ መዕቆቢ ዝርከቡ ንምጥያሽ ከዓለም ከም ዝገብሩ ቃልኣት የማለው ክብል አዲስ ቸኮል ካብ ጅጅጋ ሓቢሩሎ። ከምኡን ተመሳሳሊን ዝተፈላለዩ መደባትን ኣብ ተጓጫላን ደጋብሩን ከም ዝተካየዱን ሓቢሩሎም። እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ። ወታደራዊ ቤት ምክሪ ስግግር ሱዳን ጥምረት ተቃወምትን ትማል ሰንበት ስልጣን ናይ ምምርቃሕ ስምምዕ ብክታሞም ፈሪሞም። ነቲ ስምምዕ ኣመልኪቶም ምክትል ወታደራዊ ቤት ምክሪ ሱዳን መሐመድ ሐምዳን ደጋሎ ከምዚሎም اتفق الطرفان على إقامة مجلس للسيادة نابز درز زعتنا كم مشاركت هاجراو فتحي وبحد خوينا إنا غيرنايو كلنا حسابنا بزعبة سجناني وكلها ناون تعاوتنا لنا ذا سعر خونة ذا تسعر يلن يميلهم ما راح تمر تقاومتن الناس عنتن لوتن عمر الداغير كأبو غنوم. كما نود أن نطمن كل القوى السياسية والحركات المسلحة وكل من شارك في التغيير. إذا استفرمه حق من قستوى أواج أب تاريخ هاجرنا حدش معرف كفيت اللو نتصوران عبي مسارة عقب ميتنا لنا أياميلهم. ليبيا مودعتها ورح حاملة أما خلاي بحر زقات أموموت أستاد حدا 250 سدتنيهات زي صعبة متحال سدتنيهات سعيدان زنب رجال باسعبو أب تهاجر زركبو سلست مداغون ما خلات سدتنيهات كمتعاد سفليت الله ናይ ሕራት መንግስታት ተካል ስደተኛታቱን ነዚ በሓጎስ ተቀቢልወሉ ኣብ መወዳእታ ኣብዚ ኣብ ዩናይትድ ስቴትስ ኣብዚ ዝሓለፈ መወዳእታ ሰሙን ንዝተፈጸመ ጅምላዊ ቅትለት ፕሬዚደንት ትራምፕ ኣብ ዝሃብዎ ምላሽ ህፁፅ ፍታሕ ዝሓዘ ስጉምቲ ከም ዝወስዱ ቃልኣት እዮም። ትራምፕ ንላዕለዋይነት ዘርኢ ጸዓዱ ዘሰጉሙ ብፍላይ ብምኹናን ኣጽዋር ዝዕድጉ ድሕረ ባይቶኦም ኣብ እርቲዕካ ምርመራ ክግበረሎም ኣለዎ ኢሎም ኣለዎም። ኣብ 13 ሰዓታት ኣብ ውሽጢ 13 ሰዓታት ኣፈላላይ ኣብ ኤልፓሶ ቴክሳስን ዴይተን ኦሃዮን ብዕጡቃት ብዝተፈጸመ መጥቃዕቲ ብድምሩ 37 ተቐቲሎም ኣለዉ። ፕሬዚደንት ትራምፕ ኣብ መወዳእታ ዝሰሙን ኣብ ኤልፓሶን ዴይተንን ኦሃዮ ክኸዲኦም ግን ትራምፕ ቁፅፅር ኣጽዋር ክግበር ኣለዎ ኢሎም ዘይምዝራቦም ንብዙሓት እዚ ስጉምቲ ክውሰድ ዝፅውዑ ኣጉሂቦም ኣሎ። ዜና ብዝተፈጺሙ مسكن منيان زينا زراديو دمس أمريكاي نامنا يلوم معن سبسام تنحلف كمتي أما توزجلس كوو بيت فرد فدرال إثيوبيا أمنا يلوم معن توعلو عقاب حقي بقعزينان كالوت جبناتن كسيس يوم نزبالهم أبحد وان مختوانا دايركتور ايجنسي مربب حبريتان دحناتن إنسا زنبرو كولين بنيام تولى بسلاسة شيح بروحاس كفتحو وسين الله كولين بنيام نزحلفو 13 عواري حبيت ما صرت يركبو بزعباز غربهم كستات كيدي فردن نايلوم معن توسان بزملكت
ንጠበቆምን ኣማኻሪ ሕግን ዝኾኑ ንኣቶ ሃይለ ስላሴ ገብረመድህን ኣማስዩ ካብ ኣዲስ ኣበባ ብስልኪ ኣዘራሪቦም ኣለኹ ብዛዕባ ናይ ሎማዓንቲ ውዕሎን ውሳነ ነትበርቲ ፍርዲ ብምግላጽ ይጅምርዎ بعشرة شدشتي حاملة 2011 عام دبرت أوزو على مجاوية قريب لنا برافسي بتوم بيانو بناي دمسي فلا لا يبالغ حدمسي فكان قلبي اليوم هو سعود ما نحنا وحسن السلو حلول وعمل كيتنا كرجعنا ما بعشرة شدشتي بيت فرد زمان زقارة فتون متقاوما بين لما حنسي قطره يزوعلو عملنا لما حلت مجاوية ما بعد حق قريب لنا مقامي وركب مجوار لثلاثة شهور حس كوتسيو تفقيد اللزلو من على في الزلة هنا تعتقدنا قاعدين أواجد زبل تخارج خارج النوار وكان تحكر حكي يجواز التقينو خناته وزخونه مع الكتاب وهو خمسة لومو يجواز التقينو وحسنا زبل كار خمسة أفتم تتقاسم مع الكتاب بحرق واي زبل مخانو مرتوع يغريو جن ذلك مخانو بين هيرو وزي مسارة غيرو نحاس حسر تتقاطير الله أما خل تو حكر حكي لو نحلو أيدي فردي يجواز زبل مخانو ما سرجان هرمتيو أو تولي تعرفتنا وحسنا زنوار يتعرف الله معلتيو عند هر نحاس عصرت مرتوع زينتي جوايز لما مخانو ما يلك غلو أكتيف يكون لو ما رتيو أنت يوم تم خصتات حمشت خصتات يوم تقدم أي كسزنا ورا بعزين نازل كوينو تقال أي خصد ما من زي تفلت عرسي نعمل صراحة يا خوين اللي عليه صار زبني زنا ورا حجاوي صوتو للعلي أكي ولا تزويليو صار تاي كسزنا ورا ماني لاوندرينج لبن خصي المصباح تجوزو بحوار كوينهم من جي التوك زنا ورا خصص نسوسي دوم دما دبليكيت غيرهم صار تاي خص غيرهم مغريهم مانيرهم ترى حي كسزنا ورا قدر البنيام بعالم يعيرو بوزي حقي جرما لا تفعل أوروبا أمريكا أفريقيا عدتها إسرائيل كل يجرنيرو عاوز ما على سؤال جديد دقة صلوا كاوزة جنين زنمرة نايوة أي شرطات زاد ترى كمان تشاف كبر طلع تحت له معلت 10 دولار تلت جنيو مش دولار متحازم الكات أنا وانجل خسطري ونيرو تحمش أي زنمرة حنت شقوت نيراتو شقوت صمد اللور ما بعلي جريس الله ما تشاف معلتي نحنت شقوت صقادي واللي يقوليو تتعامل تزجر من أجر كونر البنيام أول مكان خلص راوي تخمس زنمرة بروحي ما لا إنسا بطمع عرق السحيزو دخل سمخاني في اللب هذا ناي أول مكان خلص راوي تخينو شقوت تزي حز كلاش تزي حزين دام كطيقي تدنغي والنور نجرجن ما أول مكان خلص راوي تمو بمع عرق كونر الناس حسب أنت شقوت إنسا وحيلو خسري هو تو عد كذي حجاوي حتى والكتار بزنوره ناو مكان خلي شراوي تكون لا تجبو نزي ملكته نسبيلات زملكه لا عدي شراب بوليسنا كذا بوليسيو عد كذي يعطيكم مود يعطيكم يدير حتى غاريو زم تقوم على اليوم ما زعت كذي هاي فقرنا اللي يقول من لاش يوم موضوعات يوم ما إنسان زنوره مكان خلي الميستر الموضوع على فيه كنت زنوره صار حرحة مستوى صار هو شرحة تتحيزو عدكي وهاهم نيرو عدك ما توم هذا سلطان زلوا ما راح تكون خلوا قامي خمس وهذا زنوره يفرطوا يوم زبلتنا جريو نمخانو كورنيل بنيام تول منيو كورنيل بنيام تول ده على المكان خمس راوي زنوره عشر شعلتي عامة مرات ماتريك تفتينو 4 نترمسي حالفو بدحريو هذا مكلاك انجينيرينج البحال آتيو وهم ولا ينافي على مكلا خمس راوي تافتو مكلاك انجينيرينج يكون ممر قويني سرح نيرو بزنورو صبوق وتيتي صبوق رشي ناف إنساز البحال بمكتل دايركتورنت معارض أو لا سرح الثاني هو بعد على تريت الحابين عملت صبوق عبيي تسفع تريت الجبرلو بو انت بمات هجستنيا بتعمي بزلو سمعتات زي دفاع انكراسنا البون على له ايو كونر البنيام أتو هايل سلاسة قبر مدين يمسكن أنا تعمير المسكن يغني لك زكاب واشنطن زم حلالف زلو راديو دمس أمريكايو نعم مدام حرشاك نحلف ኤርትራ ናይ ሎሚ ክራማት ኩነታት ዝርግሐ ዝናብን ዘራእትን ኣብ ዝሓሸ ደረጃ ከም ዘሎ ተገሊጹ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ባይታ ዘሎ ኩነታት ዝርግሐ ዝናብን ዘራእትን ዝሓሸን ካብ ናይ ዝሓለፈ ዓመት ዘይፍለን ከም ዝኾነ ሚኒስትር ሕርሻ ኤርትራ ሓላፊ ኣሃዱ ልምዓት ዘራእቲ ኣቶ ተስፋይ ገብረ ማርያም ንቪኤ ተዛሪበው ብርሃነ በርሀ ንመደብ ሕርሻ ኣዘራሪበው ኣሎ ኣቶ ተስፋይ ነቲ ኩነታት ዝናብ ብዝሃቦም መብርሂ መደብ ይጅምር تناي كرمت خنبل كلنا كورحي سنة حملة نهاس مسكرة من ديو 4 ورحي سلازز تنبيا بسلست خفير والله نبور الله
እንደገና ድማ ትሕት ንቡር ወይን ዝበሃል ኣሎ እቲ ባይታ ዘሎ ኩነታት ክንሪኦ ከለና ግን ምናልባት ምስቲ ትንበያ ዛሚድካ ክትሪኦ ከለኻ ዝሓሸ ናይ ዝናብ ኩነታትን ዝሓሸ ናይ ማሕረስን ናይ ምዝራን ኩነታት ኣብ ሃገርና ተፈጢሩሎ እቲ ብፎርካስት ሓሲብካ ለዘበን ደርቂ ደኾን ኸውን እንታይ ኮን የጋጥም ዝበሃል ዝነበረ ልክ ካብቲ ናይ ዝሓለፈ ዓመት ብዘይ ወሓደ መልክዑ ጽቡቕ ዝናብን ዘራእትና ድማ ኣብቲ ዝድለ እዋን በቲ ዝድለ ደረጃን ይኸይድ ስለዘለሲ ብዙሕ ዝሰክም ነገራት ኣለና ኢልና ክንዛረብ ንኽእል ኣይኮነን ኣብ ዞባታት ኣብ ዝተገብረ ኮለላን ተዕዘብትን ኣብ ገለ ውሱን ቦታታት ዝረአ ሃጓፍ ገዲፍካ ዝሓሸ ኩነታት ዘራእትን ዝርግሐ ዝናብን ከም ዘሎ ኣቶ ተስፋይ ብኣብነት ኣረዲኡ መተትሕቲ ንቡር ዝበሃል ብዙሕ ዘሰክፈና ዞባታት የለን ዳርጋ ዝበዝሕ ኣብቲ ንቡር ኣብ ገለገሊኡ ድማ ልዕሊ ንቡር ጥራይ ዘይኮነስ ገለገለ ከባቢታት ወይን ካብቲ ዝድለን ላዕሊ ማይ ወቕዑ በረድ ተሓወሰውን ዝወቕዓሉ ኩነታት ወይን ኣብ ገለገለ ገለገለ ሃጓፋት ድማ ውሕድ ዝብሎ ከም ዘሎ ወይን ምዝንጋዓ ይግባን ብሓፈሽኡ ክረአ ከሎ ግን ኣብቲ ናይ ክረማት እንድሕር መፂኻ ሕጂ ኣንሰባ ካብተን ካልኦት ዞባታት ዝሓሸን ዝበለፀን ከም ዘለዎ ገምጊምናዮ ኣብ ዘርናሉ ግዜ ማለት እዩ ብኻልኣይ ደረጃ ደቡብ ይረአ ደቡብ ሕጂ እሱ እንተኾነ ኣብቲ ናይ ክረማት ፅቡቕ እዩ ዘሎ ካብ ሚያዝያ ዝጀመረ ብውሑዳ መጠን ኣብ ግንቦት ፅቡቕ ዝናብ ዘኒቡ ግናይ መወዳእታ ሰነ ጀሚርካ ወይን ፅቡቕ ዘኒቡ ስጋብ ክፍላ ሓምለዊን ፅቡቕ ስለዘነበ ኣንሰባ ደቡብ ፅቡቕ እዩ ዘሎ ማእከል እንድሕሪና ምናልባት ኣጀማምሩ ትንያዝመራ ፎከስ ዝበለይ ነይሩ ኣብዚ ናይ ክራማት መፂኻ ድማ ሕጂ ዳርጋ ልክዕ ከም ናይ ደቡብ ኣብ መወዳእታ ናይ ሰነ ጀሚሩ ኣብ ሓምለ ግን ፅቡቕ ስለዝወቕዐ ኣብቲ ናይ ክራማት ዝሓሸ ሓሪሶምን ዝሓሸ ድማ ኣብ ምዝራእ ይርከብሎ ማለት እዩ ጋሽባርካ ብዝብልከት ከም ባህሪ ድሕሪ ኢሉ ዝጅምር ዳርጋ ብመፋርቅ ሓምለ ዝጅምር ነይሩ ለዘበን ግን ከም መጀመርያ ሓምለ ጀሚሩ ዳርጋ ፅቡቕ ዝናብ ዘንባሎ እቲ ዘራእቲ ተዘሪኡ ድማ ሕጂ ከም ናይ ካልኦት ዞባታት ከም በዓል አንሰባን ደቡብን ይጉሰሎ እኳ እንተ ዘይበልኩ በቆይሉ ኣብ ድሓን ኩነታት ዝርከበሉ ኩነታት እዩ ዘሎ ኣርባዕተን ዞባታት ዜርናብ ዝተዓዘብናዮ ዳርጋ እቲ ናይ ማይ ኩነታት ክንሪኦ ከለና ካብ ዝሓለፈ ዓመት ብዘይ ውሕድ መልክዑ እዩ ሕጂ ምስቲ ትንበያ ዳርጋስ ኣይረኸብን ኢልካ ኢኻ ክትዛረብ ትኽእል በቲ ትንበያ ተዝኸውን ነይሩ ዳርጋ ዝበዝሕ ክፋል ናይ ኤርትራስ ኣብዚ እዋን እዚ ኣፀጋሚ ኩነታት ኣሎ ክትብሎ ትኽእል ነርካ ሕጂ ዜርና ከም ዝረኣናዮ ግን ሕጂ አንሰባ ንኣብነት እንድሕር ከድና ኣብ ናይ ኣዝመራት ተዘርአ ዘራእቲ ኣብ መጉሳይ ይርከብ ደቡብ ተኸድና እውን ከምኡ ኣብ ኣዝመራት ተዘርአ ኣብ መጉሳይ ይርከብ ማእከል ውን ከምኡ ጋሽዋርካ እንድሕር ከድና ድማ ተዘሪኡ መብቋል ይርከብ ዘሎ ብኣሃዝ ክንዛረብ እንድሕር ኮይና ሕጂ ንኣብነት ኣብቲ ናይ ኣዝመራ እንድሕር ከድና አንሰባ 6934 ሄክታር ዘሪኦም ኣብ ናይ ኣዝመራ ደቡብ 7737 ማእከል ድማ 2114 ብናይ ኣዝመራ ተዘሪኡ እዚ ኩሉ እዚ ደሚርካ ሕጂ 16845 እኽሊ ተዘሪኡ ዳርጋ ዝበዝሕ ናይ ኣዝመራ ዝበሃል ኣብ መጉሳይ ደረጃ እዩ ዝርከብ ኣብ ፅቡቅ ኩነታት ክርከብ ማለት እዩ ኤርትራ ኣብ ዞባ ሳህለ ሰሃራ ምስ ምህላዋን ኣብ ዓለም በብእዋኑ ብዝረአ ክሊማዊ ለውጢ ንዝረአ ምዝንባዕ ዝናብ ኣብ ግምት ብምእታው ሚኒስትሪ ሕርሻ ካብ ፅባሕ ናጽነት ጀሚሩ ውሕስነት መግቢ ንምርግጋጽ ዝሕግዝ ፖሊሲ ሓንፂፁ ይሰርሕ ከም ዘሎ ዝተዛረበ ኣቶ ተስፋይ ደርቂ ክህሉ ወይ ከጋጢሙ ዝብል ስክፍታ ከም ዘይብሉ ተዛሪቡ ካብ 92 ጀሚርና ድሕር ነጻነት ኣብ ዘሎ ፖሊሲናን ስትራቴጂናን ኣብ ዲጋታትን ረሃያታትን ሰሪሕካ ልዕልን ትሕቲ ባይታዊ ማይ ምህፍታም ኣብ ማይ ኩዖታትን ኣብ ዝሕረስ መሬትን ዛላታትን ከትርታትን ብምስራሕ ጥብ ዝበለት ማይ ምዕቃብ ብመስኖን ሓውስ መስኖን ተጠቒምካ ዝለምዕ መሬትና ምስፋሕን ምምዕባልን ባህርያዊ ሕርሻን ምምዕባል እተታውነት ዘራእትን ምዕባይን ባህርያዊ ድኽዑን ኮምፖስትን ብውሕሉል ኣገባብ ምጥቃምን እተታውነት ዘራእቲ ብምዕባይ ውሑስ መኣዛዊ መግብን ንምርግጋጽ ዘራእትና ብክላስተር ፋርሚንግ ዝበሃል ዓይነት ኣብ ምእትታዊ ንርከብ ኣለና ካብታይታዊ ኣገባብ ወፃኢ ክላስተር ፋርሚንግ ንብሎ እንታይ እዩ ኣብ ሓደ ከባቢ ዘለዎ ሓረስቶት ብሓባር እንዳሰርሑ ብሓባር እንዳሓረሱ ምዕቃብ ሓመድን ማዮም እንዳካየዱ ምሩፅ ዘሪ ሂብካ ባህርያዊ ድኹዑን ኮምፖስት ተጠቒሞም ከዓ ዘማዕብሉሉ ኩነታት ፈጢርና ካብ 92 ጀሚርና ዝሰርሕናሉን ሓረስታይ ከም ባህሊ ሒዝዎ ዝኩሉ ንጥፈታት ናይ ሕርሻ ዝኸደን ስለዝኾነ ብዙሕ ኣሰካፍነት የብሉን ደረጃ ሃገር ዓመታዊ ከም መደብ 500,000 ሄክታር ከም ዝዝራእ ዝጠቐሰ ኣቶ ተስፋይ ኣብ ናይ ኣዝመራን ክረምትን ወቕቲ 26 ሚእታዊት ናይቲ መደብ ተተግቢሩ ከም ዘሎን ኣብ ዝቕፅሉ ኣዋርሒ እውን እቲ ቁፅሪ ከም ዝወስኸን ተዛሪቡ
ኣብ እዋን ማሕረስ ንዘጋጥሙ ፀገማት ንምፍታሕ ኣብ ኩለን ዞባታት ትራክተራት ተዋፊረን ሓረስቶት ኣብ እዋኑ ክሓርሱን ክዘርኡን ከም ዝኽኣሉ ዝሓበረ ኣቶ ተስፋይ ውሕስነት ዘለዎ ሕርሻ ብምዕባል እቶታውነት ምህርቲ ንምክዋት ፍርያም ሓመድ ንምዕባልን ተእካል ጥረታትን ናይ ቅብኣት ዘራእትን ተዛኒኦም ከም ዝዝርኡ ከም ዝተገብረ በዚ ኸኣ ኣብ 2018 91 ሚእታዊት ኣእካል 6 ሚእታዊት ጥረታት 3 ሚእታዊት ናይ ቅብኣት ዘራእቲ ከም ዝተዘርኡ ሎም ዓመት ከዓ 87 ሚእታዊት ኣእካል 7 ሚእታዊት ጥረታት ከምኡውን 6 ሚእታዊት ናይ ቅብኣት ኣዝርእቲ ክዝርኡ ምዃኖም ተዛሪቡ ሚኒስትሪ ሕርሻ ንሓርሶ ስቡሕ ዘይንሓርሶ ድማ ልሙዕ ዝብል ቴማ ኣብ ኩሎም ክኢላታት ሕርሻን ሓረስቶትን መረዳእታ ከም ዝሰርጽ ብምግባር ሓረስቶት ኣብ ርእሲ ብውልቆም ዘካየድዎ ጻዕሪ ሚኒስትሪ ሕርሻ 75 ሚእታዊት ካብ ክኢላታቱ ክሳብ ታሕቲ ብደረጃ ዓድን ከባብን ኣዋፊሩ ሞያዊ ምኽርን ሓገዝን ከም ዘካየዱ ዝተዛረበ ኣቶ ተስፋይ ዘመናዊ ሕርሻ ዘእንፍት ናይ ክላስተር ፋርሚንግ ወይ ብኩታ ገጠም ብሓባር ሓደ ዓይነት ዘራእቲ ንዝዘርኡ ሓረስቶት ናይ ስርናይ መሸላን ብርቱግን ምሩፅ ዘርኢ ከም ዝተዓደለ ተዛሪቡ ምዝብል ዝተኣሳሰር ንኩነታት ክራማት ዘራእትን ዝናብን ንምዕዛብ ኣብ ከባቢ ኣስመራ ትርከብ ዓዲቀ ኣብ ዝተንቀሳቐስኩሉ ምስ በዓል ቤተን ክፅህያ ፅንሃኒ ኣደይ ወርቁ ብግድአን ዘራእቲ ኣብ ድሓን ኩነታት ካብ ዘሎየን ሓቢረናኒ ሰላም ኣደ ከመይ ኣርፊድክን መስገን እንታይ በዓል ዝዓዲ ዓዲቀ እንታይ እዮም ዘሪኦም ዘሎ ጣፍ ኣንፈፅካ ሓንቲ ከኣስርና ክራማት ከመይ ኣሎ ማይ ዋ ድሓንዮ ቶም ሃቦም ከማና ሃቦም ተዓቕሙ ድሃበና ፈጣሪና ንፅህለና نوفر لنا أننا دحان الله سقى حجي دحان الله حجي خا حبوب زنايو نهسي أمس كرم تهبوا وخون كنت خريبنا سقى حجي تصبغ الله سقى حجي دحان الله ما يتحزوها هم يالله الجمامر دحان بزبن حيش خب عامل بزبن حيش تجمامر أزمرها همين يروت ما يزمرها واحد اللي مدحان بزح يكونن أي سترن حجي ستر ذل زمرين دحان أغلى عقمنا خم تهبنا نتي أبو زمرة استزرعهن لازم يكرمتي انتي حجزو زي حجي جميرو زلو ماي صبغ ماي ده افتم عالتم سقعد أكل تهبو ده صبغ الله سقعد أكل تهبو صبغ الله عدي وركو سلام معلتي أمين زودي برهانة برها ندمس أمريكا كابسمرة نمسكن برهانة برها كنا غصرنا بإثيوبيا كل التقرأي أبزح لفصو من وفر متكال فلسطاتا بإثيوبيا مكيالو مصبصابنا يذكر بكل التقرأي نستخايل وفري متكال فلسطات على فسها نمدب حر الشاحيز والله ኣብ ትግራይ ሱኒ 22 ሓምለ 2011 ዓመተ ምህረት ወፍሪ መለስ ንሓምሎ ልምዓት ብብል መሪሕ ቃል ልዕሊ 9 ሚልዮን ፈልሲ ከም ተተኽለ ኣብ ቢሮ ልምዓት ሕርሻን ገጠርን ክልል ትግራይ ዳይሬክቶሬት ኣጠቓቕማ ሓለዋን ልምዓትን ኣይተ ምዑዝ ሃይሊ ገሊፆም ኣይተ ምዑዝ ኣብዚ ዓመት ዛጊድ ከባቢ 38 ሚልዮን ፈልሲ ተተኺዱ ከም ዘሎ ሓቢሮም ኣለዉ ፈለማ ምንቅስቃስ ሕልፍ ዓመት እንታይ ይመስል ከም ዝነበረ زحلف عامت 98 مليون إنا تخيلنا نيرنا كالأي خدنا ينقر تانير زو قوام زهونا ناي قصرنا وطيحر لنا بتقوم تقصر كايس مازياون ميسكات قصره دحر 10 عامت ون ميسكات قصره كوم زاد مسرحات التعتاتينا نيرنا هنا عاوز حلف عامت سلازف 800 هنا صدقنا هنا حزانيرنا تلمي كابس كحزلو قصرنا ناس درجه سامبل وزسنا سنه 500 اذا ملاخت لما عامت ونسفحنا يتخل اوان نكاد يفلت موغن قدمنا تخلا منصا ناي مدلاو سرحتي انت مدرو قرب بدرجه كلل ناي تግራይ دن لمعات حدث اي تولد باين عرينا هم كلل تولد باي قرت تغير لتدن لمعات المرح عرس زخاله اولد باين ورد بدرجه خلل او حفظ فطر خوينو ግን ዕቃማይን ሓመድን حفظ فطرن ናይ ተፈሰስ ልምዓት ስራሕትና ናይ ደን ልምዓት ስራሕትና ብሓደ ኣብ ሓደ ተጠሚሩ ዝኸይድ ነይሩ ለዚ መንግስቲ ስራሕ ሓደ ዓብይ ስራሕቲ ኣይ ተወላድባ ምትዕራይ ተደን ልምዓቱ ኣጠቃቅምኡ ሓለው ዝከታተል ዓርስ ዝኻለ ዳይሬክተሬት ክህልዎ ኣብ ትሕቲኡን ጉጅለታት ክህልዎ ተገይሩ ይተወላድባ ሓደ ዓብይ ስራሕትና ወላድባ ምዕራይ ካልኣይ ዓብይ ፀገም ዝነበረና ናይ ዘር ኣግራብ ማእከል ዝበሃል ይነበረና ነምጾም ዘጥቆሞም ነርና ዘርእታት ቅድም ሕዚ ካብ ኣምሓራ ክልል ካብ ኦሮሚያ ክልል ወይ ከዓ ካፍቲ ከባቢ ናተኣረዩ ግን ጉልበቶም ዘይፍለጥ ጽሬቶም ዘይፍለጥ ዓቕሞም ዘይፍለጥ ሳይነሳው ብዙخነ ኣብ ዘር ማእከልና ተመከሩ ዘይወጹ ናይ ዘር ኢና ንጥቀም ነርና ስለዚ ግን ክፍታሕ ድሕር ኮይን እንታይ ተጣየሸለው ዝኽልልና ሓደ ዓብይ ናይ ዘር ማእከል ተጣየሸለው ጽሬት ዘለዎ ፈስን ተፍሊስ ካጥራሕካ ተጽድቕ ትኽእል ካሊእ መገስ የለን ስለዚ ጽሬት ዘለዎ ፈስ ድሕር ተፍልስ ኮይን ከዓ ገንዘብ ይሓትት ልዕሊ 17 ሚልዮን እዚ ክልል በዓል ንወረዳሃት ደጉሙ ጽሬት ዘለዎ ፈስ ክፍልስ ሰፊሕ ስራሕ ተሰርሕ ወረዳሃት ውን በዓልን በጀታት ፕሮግራማትን ፕሮጀክታትን ውን ተወሳኺ በጀት ወጅቶም ለጽሬት ዘለዎ ፈስ ናይ ፍላስ ስራሕ ተሰርሕና እቲ መበራ ኣይ ስራሕናዮ
أو حاجة مسنا يتفاسس لما أسرحتنا مسنا عيق ما ينحمل سرحتنا قون تقلنا معك لكن لا قطر حدث أكرم تقلي لا تقلق نفتح كلا لنا إلا حورية مسرح قرقوات مستقل عقوت مسرح زونكم زي مزور سرحت سرحنا ما بل حمش هيك أنا متخلى مطاوم سحرسة من ردائي حرسة نمتاي كله هصدق لو زول نقرب سحرسة من رداء سرحت سرحي تمبر شاشة بوانو قرقوات مقعات بوانو مقعات فسي كم زي مزور سرحتنا سرحوا يوم حاجة ونو معامات مالتي لازنا كاس 8 مليون كنت كلا لنا لنا توجسنا نوعامات زاقيد درجة 5% تسجعنا لنا كل تخلق كل بشم سماعاتي زتكازلو بشم سماعاتهم كسية متمفاسات استقبل سرح له اتخالي تتمال استخايدة هجراو تخلا كم كل الون عرسنات المدارينا وفر ملسنا حمروا على المعات بالزبل يفلتي ملس عودة المعات أو تقلع لها هفت خطرة يكون عندنا تجرين إثيوبيان نا أفريقيا دم تقينون عالم أو سرح ذيك السر حلوة زين تسريحة راحين عالم وقوات يكون أو عالم زلنا كاربن متأن كأنس خديد زكارا خورلز وما قتلوا مللي ونايت مخور مرحنا وسنا زخون السرح زي مسألة جريت بخل الدرجة وفر ملسنا حمروا على المعات بالزبل ناكاو تشعت نتبي حمشتش ديش أكل مليون فس أقرب تدخين زلوا معز عمود داتا من الوقت عبد الحلف جزء تراجع مود الرب مس قدرة تتحازى ناي حسود أبصاب وين حسود ناي جيجات أبصاب نقوله بس جيس الدري يقولوا كم عسن أفتات جير التوسيديمو كابتن موطن تاج معمد هذا أنا جيرنا إذا حلف عامت كان مخل تشحن عسر تنصرح يوم صراحة مجمريا ناب جي آي إس ناو كمبيوتر ناب جي أوريفرنس داتا تيني أصفيش نينا كله دني ندير لنا ستخلق ندير لنا تمر حرشة ندير لنا عقامة نحمد تسرح ندير لنا لذي أصفيش نينا أتينا ما أتينا مزين عبي سرحنا يوم كل تشحن عسر عدن مردات أنا سرحتي هذه ساينتفيك ناب جي أوريفرنس داتا خاطتين أو كمبيوتر خاطتيو ضغط العامات وزابط هذه أتخيلة الكاني وهذه ما لا عمك تتخيلي لك حزن كياماتي حدا عبي سرحنا يزيد خلينا نوع عام تخلص لنا تخلي نمصفاف مردات أنا كاب حدا أو كل زواتات تجري نزيد شكس جبر زرقاقص وجلة مدينة تجري أو شو منطقة إلنا 3 وردات زفتش وجلة عشنا مرأية ويكعسام في الوردة زي كنا 3 وردة حيت الوردة زلمة كسقاس زفتش زرقاقص وجلة أو وفيرنا لنا زيت حدا مسرح ونزخل تخلي تزيد كل اللبوتة ناو جي أوريفرنس داتا خمسة عن تدوركها بجي آي إس ناي جي بي إس عقينا أمتينا لنا لازم استدخل خاطها تخيلات تدخلت عقينات مثلا دهريو زي خشك تجبر بزوجني مردات أنا أجورك شك ناجورك هتخيل أو زي أتخيل أو زي أختك كل تلي منيرة أو زي أتخيل اللي خويني سدرك أو جي أوريفرنس داتا خاطها تو كمبيوتر خاطها تري دحر عام تدخيلني دحر حسي عايز ما عام تدخيلني راح حسي تجاجي هاتولا دحر تخيل كوين تخيل تولا خا بيت تخيل كأنا الرجاج خاطر خد المسرح لازم عايز تأتاتنا ينمزن نايب زمان أو زخنا نايم مردات نعوض أخنا أتيه ساينتفيك زخنا مجدي أناليسيس نتصرح له سوم يامر يتنحول يدخل المسرحيات تأتاتنا زلنا أيتم عز كابحل عم التمهرنا عبز عام 800 متى قدم مدلاو وجاجينا لنا اليوم نتخلن كملام قدا قدي تألخ اليوم حد حسب نستخلا فلسي قد أرايك تلقبر الله زاد الاستراحات زازيمنا سلسلنا تلمنا خمن عود أيت أراطر نكبرو مبري بومني أيتم عز نزاو من حبرتا عاتسي مسكن ندم سي أمريكا راديو عالم فصحى خاموله أنا قلنا عالم يا مسكن زريد مسا أمريكايو نابريتها ممكن نحلف على الدولة بنت أمريكا بالمجمع سلام تحكم قيتيله هو الزر يوحنا من بإقراء قمون نجم بفاوضهم العرفوا السياد يوحنا من الربع زمن كلهم زلي قيتيله هو الزر على جم خلط كلمة عزيزكم في الله مسلم إبراهيم اتين نوخن عفوز زيدي والله أرجعنا أخوه يجب صبو مجلسي عبايتا زلي كان يلهم كمسجونه زوجهم سكنا فوق زلوا سليف أكون عفد محاز نوري كنن تولد مركها وصرا عننا إرتاكو دعاتي تندانا جزء لما كان تقوم عبدالجنة تقوم بتاخر كات تزاور كات كتمت عمت بيا لا شد شهور حق تزاور لكم حما يكون أنت أصلي عبدالجنة على تم دكوم سدرابيكم من لا تقومتوا إرتاك تبوا على زيارة تبوا على دولة زاروتي بجهاتكم قال كورب زعلات عدل زعلات هذي حاجة دلوا سمتهم سؤال كذي بتعمل جسم بدل من برك ده اسمه حتى عرض منو ترى خبلا مدلي يغني ما يتولد يا خالو حيا ثانك يو هلو ميدو في كميك أنهم أنا حنت قبل الزلي أعطيتكم هناك باسبورتي ناي